ناظرين تلهار شهر جي وارڊ نمبر 6 ۾ پيئڻ جو پاڻي نه اچڻ خلاف شهرين پاران تلهار ٽائون ڪميٽي جي انتظاميا خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. رپورٽر مجي لال موجب تلهار شهر جي وارڊ 6 ۾ ٽائون ڪميٽي جي انتظاميا جي نااهلي جي ڪري گذريل ڇهن مهينن کان پيئڻ جو پاڻي نه اچڻ خلاف شهرين امتياز صمد خانزادي ۽ منصور جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ٽائون ڪميٽي خلاف ڇتي نعريبازي ڪئي وئي. شهرين مظاهرو ڪندي چيو ته ٽائون انتظاميا جي نااهلي جي ڪري اسان جي وارڊ ۾ پيئڻ جو پاڻي اڻلڀ ٿي ويو آهي، رمضان جي ڀلاري مهيني ۾ اسان هڪ ڪلو ميٽر پري پاڻي ڀرڻ وڃون ٿا، جيڪو پاڻي جر جو کارو آهي، هنن اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته وارڊ 6 کي پيئڻ جو پاڻي فراهم ڪري بيچيني ختم ڪئي وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.